مساء الخير. اليوم غادي نتكلموا على واحد القصة حزينة ديال واحد سائح مغربي سميتو عماد الزرقاني اللي تعرض لواحد العنف بوليسي هنا في بلجيكا. بالدارجة جا سيد توريست هنا في بلجيكا وتعرضوا له شي بوليس هنايا ديال بروكسل وتعدوا عليه كما نقولوا تمارست عليه دي فيولونس بوليسيير. هاد القصة اللي غادي يحكيها لنا سي عماد كتسلط الضوء على واحد الظاهرة اللي كتعرفها هنا البلاد اللي كتسمى لي فيولونس بوليسيير اللي كيتعرضوا لها ناس من أصل أجنبي وخاصة الناس من أصل مغربي ولا من تركي لأنهما هما الجاليات الكبار اللي هنايا في بلجيكا. هاد القصة مؤسفة جدا واللي صرى للسي عماد يقدر يصرى لأي واحد، وحنا بغينا نناقشوا معكم في هذا البرنامج ديال صوت الجالية هذه الظاهرة. وبالمناسبة استضفنا السي عماد الزرقاني اللي راه معنا اليوم واستضفنا السي رضوان بوهلال المدير ديال المغاكس اللي هو الموفمون كونتر لو راسيزم والانتسيميتيزم لا كزينوفوبي العربية. هو واحد المنظمة أقدم منظمة هنا في بلجيكا اللي كتحارب العنصرية باش نحاولوا نناقشوا هذه الظاهرة بصفة عامة. السي عماد السلام عليكم. وعليكم السلام. السي عماد جيت توريس هنايا في بلجيكا. نعم. غادي تعقل مزيان على هذا الفواياج يمكن. ضروري ما عمري نساه. ما عمرك تنساه. غادي تحكي لنا وشنو وقع الأول. المهم انا جيت ديريكت من المغرب من فرنسا قضيت شي ايامات مع منين انت بالمغرب السي عماد؟ انا مدينه اصيله شمال المغرب دونك خدام الحمد لله. وقلت جمعتي فيسات قلت غادي نمشي نضرب واحد الدوره في بلجيكا اوروبا ديالي. داكشي اللي وقع. فرحان نشط مع راسك ضروري عاد تشوف الاصدقاء ديالك اللي دوزتي معاهم الصيف وتوحشهم جيت باش نشوفهم. اذن ملي دوزت ايام فرنسا اتصلت الاصدقاء ديالي قالوا لي خصك ضروري تجي عندنا من بلجيكا باش نشوفك. فقررت بانني ندوز شي ايامات بلجيكا وايامات في هولندا. دوزت ديك اليومين بلجيكا شريت بعض الحوايج من سيليو زارا غوتشي ومشيت للمحطه قطعت البي باش نمشي من المحطه باش نفهموا لنا الناس اللي كيشوفونا حتى في المغرب غير باش غاردو الويست. مشيت للمحطه قطعت التيكي كانت ديك الساعه 11 وكان ديبار عندي ديال لو بوس كان مع الوحده ونص باش نمشي لهولندا. باش نمشي لهولندا دونك دابا اسمح لي غير باش بشويه يعني زيت كنت في فرنسا جيت عند صحابك في بلجيكا بروكسل دوزت شي ايامات قضيتي شي حويجات عاد باغي تمشي دابا لهولندا. كنت باغي نمشي لهولندا. هذا هو النهار اللي غتمشي فيه لهولندا. سيتي كان جور؟ سيتي لو لاندي. لو لاندي 10 اكتوبر. 10 اكتوبر ايوا ملي خرجنا من المحطه قلت باقي جوج سوايع ونص بزاف نبقى في المحطه. مشيت عند الصديق ديالي عمر ارسلان اللي عنده واحد سوبيغات في سيمونيس باش نفطر ونتقدى شي حاجه نديو معايا في الطريق. ملي نزلنا من ستاسيون مترو شبرنا الطريق غير نوصل عند عمر كنشوف بوليسيه وبوليسي جاو بواحد الطريقه غريبه اغيتي فو فتحوا لي فاليز. سمح لي كنت انت بوحدك ولا كان معك شي كان معايا واحد الصديق ديالي بلا ما نقول الاسم غير محمد. محمد حتى هو مدينه اصيله موجز في القانون والي والحمد لله ولد مؤدب والجاليه المغربيه راه كتشرف. كنتو كتمشيو هكا ووقفوكم البوليس؟ وقفونا واحد الطريقه غريبه انا بدي ما فهمتش قلت ما في كنترول عادي لان في المغرب كيصرايده الحمد لله ماشي بهذه الطريقه. فتحنا لي فاليز شافوا بان عندي عالي فيتمون جدادين يعني تقريبا شي 1500 الاورو ديال الحوايج. قال لي مين جاك هادشي؟ قلت له ديالي. قال لي راه بياس ديدونتيتي عطيتهم الباسبور ديالي مغربي عطيتهم لا كارت ناسيونال ما فهموش داكشي. هزوا التليفون ونا تروفي دو سوسبي الجيريان مع بزاف لي فيتمون عندهم جدادين ماغازان سيليو. قلت له مسيو اسكوزي مو شو با الجيريان شو سوي ماروكان توريست ايسي. قال لي تيتوا سالغاس. قلت له مسيو علاش كتزبل فيا هادشي ديالي؟ قال لي لي تيكي. قلت له لي تيكي قلبنا ونا تروفي دو تيكي. قال لي لي زوطخ تيكي. قلت له سي با بوتيتر جو لي اوبلي شي مون امي على ميزون. قال لي فين ساكن انت؟ قلت له ما عارفش انت صاحب صاحبي يقول لي فين. قال لي جيتي لا بلجيك وما عارفش حتى فين ساكن. قلت له سي نورمال جو سوي دو باساج انا ما عارفش فين ساكن. صاحبي جا مورايا المحطه كارد ميدي وداني الدار. قال لي انت قباين عليك قمار شفار بقى كيقول شي كلمات يعني ما نقدرش نقولهم. دابا فين راكم؟ حدا حدا لا سيمونيس. سيمونيس غير باش الناس يفهمونا هي واحد المحطه ديال المترويات هنايا في بلجيكا. جايه في البلديه ديال مولمبيك. ركبت معاهم في الطوموبيل وصاحبك تا هو ركب. صاحبي داوها في طوموبيله اخرى. جاو جوج ديال الطوموبيلات دي زوطخ بوليسيي وجاو داو صاحبي. المهم في الطوموبيل ملي قلت لهم ما عرفتش شنو واقع بقى هو صايك وكيدور عندي وبحال باغي يضربني وكيزبل. قلت له احنا واقيلا في اوروبا احنا ماشي في المغرب ماشي هذا. وكنعطيو بكم المثال
قال لي نتوما كطيو بينا المثال شكون نتوما ما خصك كي تهضر القمار الشفار. قلت له المهم مثال الكوميساريه. ملي وصلنا للكوميساريه هو هبط البوليسيه هبطت قالت لي دور يدك. قالت لي ما تخرجش دور يدك. قلت لها شنو دور يدك؟ قالت لي دور يدك وسكت. قلت لها دورت يدي قالت لي المنور دخلتني اي ولي وصلنا للبيرو شدوا عليا الباب وقالت لي سي تي لوي دي با لا فيريتي الفا تي تي. قلت لها بوركوا الفا مي تي باسكو شوي انوسون جي ريان في. قال لي مي تيتوا ودرامي الطرشه. قلت له يفوت با فرابي لي جون شوي انوسون لي فيتمون ابارتيان ا موا. جا هز رجلو ودرامي بها لهنا. هادشي قدام حدا بوليسيين اخرين ولا غير انت وياه؟ انا وهو وهي. داكوغ. المهم انا حاسس بالحقره وبقى كيزبل في العرا وكيزبل في المسمين ويفرج شنو كيقول؟ يفو با فنيغ ايسي فوزيت با شي فو فوزيت دي سالغاس فو ستيغماتيزي لي ماش. بقى كيقول شي اشياء اللي الصراحه ما كتجيش. وانت كي كان الاحساس ديالك كي كنت داير هو كيضرب فيك كيسبك؟ نورمال انا الحمد لله مواطن مغربي نقي وتا في بلادي معروف يعني ما عمري عملت شي حاجه. درس في الجامعه وحصلت الاجازه في الانجليزيه وعندي عمل. كتحس انت هو كيضربك شنو الاحساس ديالك؟ حسيت بالحقره. حسيت براسي فحال بانني في شي بلد بريميتيف يعني شي ما في المغرب ما كاينش هادشي في افريقيا ما كاينش هادشي عساك اوروبا يعني جيتي فريمون شوكي. والباسبور وريتو لهم بينما انت يا سائح مغربي وعندك الفيزا؟ شافوا الباسبور شافوا كل شيء ما فهموش الفيزا. كيشوفوا الفيزا الباسبور دوزوا على تقريبا شي 20 بوليسيه جيت تشوف اجي تشوف شافوا النوفو باسبور بيومتريك مغربي ما عرفوش شي و اشاك فوا يل ريبيت اون فراز دو الجيريان كنقول له مسيو جو سوي ماروكان فوالا مي بابي. عاوتاني كيعيط اون تروفي دو فولور الجيريان نتوما كتعرفوا وعندو ديفيرون تاي ديال لي فيتمون اكس ال ال. قلت له مسيو هذيك اكس ال و اش ريتو من خوتي دي كادو. جاوا قال لي قلت لك سكوت وضربني عاود لي طرشه اخرى. قلت له صافي دابا غنسكت مزيان. خليته تهضر معاهم في الاخر قال لي اون فا سيزير تي فيتمون. قلت له علاش عديهم لي؟ قال لي لان ماشي ديالك سرقتيهم نعطيهم للدوله حتى ما تسالش هيدا. وقلت له هيدا كتعامل مع التوريست. قال لي انت توريستينا انت شكون انت؟ قال لي انت ما عرفتش راسك انت شكون انت؟ انت ما خصكش تجي هنا ما خصكش تكون موجود اصلا. قلت له هذا ماشي مشكل عمل اللي بغيتي. جا بقى كيشوف لي فيتمون جديك لي جوج ديال لي تيكي جوج هزهم وقلب الحوايج اللي عندهم حطهم ابار وزول لي المنوط وبقى كيحسب معايا ها شحال فلوس عندك بالاورو شحال فلوس الدرهم. قال لي شنو هذا؟ قلت له فلوس ديال المغرب. جبر عندي 3 بورتابل. قال لي اش كتعمل بهم؟ قلت له هذا ديالي هذا الشركه اللي عطيها لي وهذا واحد الشركه انوي رخيصه كنهضر به مع الاصدقاء. زول عليا داكشي كامل في الاخر قال لي سني. قلت له شنو سني؟ غوت. قال لي سني وانا ما داكشي حتى ما قريتش شنو مكتوب تما. صافي جي ديسيدي تسيني سنيت واخا ما لان كنت في واحد الجو اللي ما يخليكش تتفكر يعني نورمالمون يعني الرعب. حتى كيقولوا بان البوليس المغربي صعيب وصراحه حتى علاقه بين البوليس المغربي والبوليس انا ديال بلجيكا. البوليس المغربي دابا من سنيت من سنيت وشنو وقع من بعد؟ ملي سنيت زول لي عليا الحوايج خلاني على التيشيرت والسروال حتى السنطه زول لي السنسله هذه اللي في يدي وقال لي سوي موا. تبعته قال لي هبط السروال. هذاك الشيء ما يعني غريب لان صراحه ما انا الكوميساريه في المغرب دخلت عملت لي زومبرانت حياتي كامله يعني ما عمري وقع لي هادشي. ومع هذيك الخلعه وغاوت هبط السروال شويه قال لي صافي. قال لي علي التيشيرت. عليت التيشيرت نورمال شويه. قال لي زور الصباط. زور الصباط قال لي تبعني. والحاجه اللي صدمتني هو ملي قال لي تبعني دخلني للاسيلي وهذيك اللي ما عمري اللي زعما جيتي فريمون شوكي. قلت له مسيو بوركوا جو سوي لا؟ قال لي باسكو تي ان فولور. قلت له ابري كيسكو فوز الي فير؟ قال لي اون فا ابلي لا فرانس. حيت انا قلت له جي اشتي لا ماجوريتي دو فيتمون من شانزيليزي من لا فرانس. بقيت تما شي 4 اور اشاك فوا كيجيبو شي واحد كيغوت وديك شي كانت كنت بوحدك في لاسيلول ولا كانوا معاك؟ بوحدي في لاسيلول بوحدي تو سول. اشاك فوا كيجي شي واحد كنقول له شني واقع. واحد قلت له واش عم بات هنا؟ قال لي بوتيتر اي فون فو بريزونتي او ماجيسترا. قلت له انا ما عملت والو. قال لي انا ما جو بو با تيدي. المهم بقات هيداك شي 4 اور. جا واحد ان اوتر بوليسي فلامون حتى هو بارمي لي راسيست صراحه. الطريقه اللي كانوا كيهضروا بها كاملين جمعوا شي 5 ولا 10 من بعد كيهضروا بواحد الطريقه صعيبه بحال شي ارهابي ولا شي مجرم خطير بيغ شي مجتمع عليك بيغ. وفي الاخر ملي داني قال لي تبعني دخلني المواطن اللي كانوا في لي زومبرانت عملت لي بقاو كامل لي زومبرانت. قلت له مسيو شحال غنبقى هنا؟ قال لي تو فاريستي سي اون سيمين. قلت له بوركوا؟ قال لي باسكو تو ان فولور. قلت له جو سوي با ان فولور لي تيكي سون شي مون امي. Si vous voulez me laisser partir chez mon ami, on va trouver les tickets. Il dit non, c'est trop tard. Tu vas passer une semaine ici. Une semaine,
قال لي باش عاد نقدم بروكور دو روا. قال لي مي الفو سافوار اون شوز سي با زان اوتيل سي تو فوا ني مونجي ني بواغ. جيتي فريمون شوكي. قلت له انا علاش هادشي كامل؟ قال لي تي توا عمل المسائل ديالك. عملت لي زومبخان صوروني حتى التصويره بان كنت فيها حزين بزاف وديك الطريقه كيهضروا مع بعضيتهم بالفلامون هيدا. في الاخر تبعته للبيرو الاولى اللي تمت العمليه ديال الضرب ديالي فيه. جبرتو كيكتب شي حاجات في الاخر قال لي سنين. قلت له علاش غنسني؟ عاوتاني قال لي سني سون اوبجيكسيون سنيت. في الاخر قال لي فوالا اون فا سيزير تي فيتمون جو في تليبيغي وانا جو سوي سامبا افيك توا و دومان فيغ ميدي دمي تو دوا روفنيغ. قلت له جو في با روفنيغ دومان فيغ ميدي دمي جو في روفنيغ دون اون دومي اور افيك لي تيكي. قال لي نون افيك لي تيكي نون ماشي دابا تنغدا. قلت له علاش ما تمشي عند ماغازان سيليو ماغازان زارا وديك شي وتشوفوا لي كاميرا تشوفني بانني خلص. قال لي لا جي با لو طون بور لو فيغ. المهم خرجت اتصلت بالاصدقاء ديالي الحمد لله. اسمح لي هذاك الصديق ديالك فين كان من هذا الشيء انت وقع؟ حتى هو دخله ضربوه ولا ما ضربوش؟ لا هو ما ضربوش هو جا شاف واحد الطرشه كانت تضرب بها. شافك بينما من طرشو يعني. شافني ولكن هو ما عنده شي الوراق وعلى داك الشيء كان خايفا. وفي الاخر جابوا له اكسبولسيون بانه يدوا كيتي التيريتوار دون 5 جور. دونك هو ما هو مشكل اخر. هو مشكل اخر. المهم اتصلت بالاصدقاء ديالي خصوصا الصديق ديالي عمر ارسلان اللي عنده سوبرات فما ما تيقش ديك الشيء اللي وقع لي. عيط شي اصدقاء ديالو عيط الصديق ديالي لطفي اللي حتى انا معاه في الدار وجاو. اسمح لي غير نقاطعك هذيك الكوميساريه اللي مشيتو فيها فين جات؟ مولمبيك. جات في مولمبيك. ديك الساعه جاو الاصدقاء في هذوك في الكوميساريات في مولمبيك ولا هنا بروكسل بصفه عامه. دابا كاين شويه البوليس من اصل مغربي ولا كاين كيخدم؟ ما جاش شي بوليسي من اصل مغربي؟ جا بوليس من اصل مغربي وصراحه يعني معناتها كتهضر العربيه يمكن يفكروا يجيبوا شي واحد. صدمت فيه بوليسي مغربي جا دخل البيرو بقى كيهضر معاهم بالفرنسي. شويه اتصل بيا الصديق ديالي بلال العدلاني من هولندا اللي كنت ماشي عنه وشاف النمره ديال هولندا. وقلت له هذا الصديق ديالي هز التليفون مع بلال ما كيفهمش الفرنسيه كيفهم مع الهولنديه والمغربيه. بلال كيقول عماد جا الاخر قال له البوليس معك بالفرنسيه وقطع. ديك الساعه عطاو لي التليفونات ديالي. قلت له هذا الصديق ديالي دابا كيتسنانيش اللي كنت غادي عنده هولندا. دابا هذا البوليسي من اصل مغربي جا هو قال لي حنا ما كنعطيوش التليفون للقمار يهضروا. قال لي قلت له جو سوي با زان فولور مسيو. قلت له انتينا عارف وانت راه باينه من اصل مغربي في حالي يعني خصك كتعرف شكون هو القمار شكون هو ولد الناس. قال لي جور. قلت له جو لو جور جي با فولي لي فيتمون. قال لي نون جور اون عرب. حلفت له بالعربيه. قال لي تو شنو حلفت له بالعربيه؟ قلت له قسما بالله ما سرقت. قال لي نون تو ان كرون مونتور اي فولور كوم تي فخير. وهذا يعني مغربي من اصل مغربي. هو سي فخير. شوف الطريقه اللي تعامل معايا بها يعني صراحه ما بقيت مصدوم. ساعات ملي جا الصديق ديالي عمر ولطفي وجابوا معاهم شي اصدقاء اخرين دخلوا الكوميساريه معهم كيفهموا في القانون البلجيكي وانا واخا نفهم في النهار يعني خرجت من الكوميساريه مشيت عند الاصدقاء ديالي اتصلت بهم في التليفون ورجعت للكوميساريه. كنت انا واقف في الكوميساريه كنتسناهم قبل شي ساعه هكاك كانت شي ربعه ونص. جا عمر وجا صاحبي يوسف وجاو الاصدقاء وطلبوا بانهم خصهم ميعاد مع الكوميسار وجاب البوليسي ما بغاش يسعى الاصدقاء ديالي كيفهموا في القانون وقنعوا البوليسي. قالوا له خصنا البوليسي اللي ضربوه. ملي خرج البوليسي الصديق ديالي عمر ارسلان دخلنا عنده شويه كنسمع الغوات. جا قال له جمون فو اعمل اللي بغيتي. جا عمر قال له حنا عارفين شنو نعملوا ما نحيحوا الدنيا ضربتوا لنا السائح ديالنا. وفي العشيه اتصلت الاصدقاء ديالي وقالوا لي بان كاين واحد الجمعيه كيتراسها السي رضوان بولال امغاكس ضد العنصريه وديك الشيء لقيوا كبه. فانا تقبلت الفكره لانني صراحه ما عمر وقع لي ديك الشيء وما عمري نسمح يعني نبقى نتابعهم واخا يوقع اللي وقع واخا نضحي بحياتي. المهم الكرامه ديالي والشرف ديالي ود المغاربه والجاليه المغربيه ترجع. ديك الساعه اتصلت بالسي رضوان قبل ما تصل دابا من وقع لك هذا الشيء وتضربتي وانت جاي هنا بلجيكا تحواس وعندك هذيك النظره بزاف غادي واحد البلد اوروبي ديمقراطي نشاط والامور غاديه مزيان وداك الشيء اون كولور وقع لك هذا المشكل غير باش نقول يمكن باش ما نعموش بون با جينيراليزي يمكن ما يوقعش لكل شيء ولكن كيوقع وجات فيك. دابا انت واش غترجع لبلجيكا دابا ولا سي فين داير لك؟ ما عمري رجع لبلجيكا كسائح. نرجع لبلجيكا على القضيه ديالي ولكن كسائح ما نرجعش لان ديت واحد الفكره قبيحه على هاد الناس و جينيراليزي واخا انت وقع لك مشكل. ما جينيراليزي فو با جينيراليزي ولكن صراحه هذه قوه كبيره عليا ما نقدرش نتغلب على راسي. يعني دابا اشاك فوا كنكون في الدار ناعس كنسمع البوليس دايزين كنقول لهم ماجيين عندي ماجيين يضربوني يتهموني بشي حاجه. زعما جبت لي تيكي من بعد ولا واش درت؟ جبت لي تيكي لا غدا ان شاء الله
جبت لي تيكي دخلت الكوميساريه قلت لهم فوالا جو سوي باز ان فولور فوالا ها ليفيدونس. جا واحد بوليسي اخر حتى هو تري راسيست قال لي سي كوا سا دي تيكي سال. قلت لهم هاد الحيط لي تيكي انا ما كنتش عارف اش جبرتهم في لي بوبيل وقلبت عليهم وجبرتهم. قال لي لا وعندك عندك هنا لي دات مختلفين. قلت له لي دات مختلفين لانها سيليو شانزيليزي هازارا ديال شانزيليزي ها راه شيت من فرنسا وشيت من ايداع. تجيب لي فيتمون وعتمل واحد كومباريزون. سكت ما عرفش كيفاش يجاوب. قال داكور اون فايسي دو لو فير. مشات ديك السيده البوليسيه مشات جابت لي فيتمون وقلت لها هالي تيكي قارن. بقات جبدت التيكي التيكي كتقارن جبرت ديك شي واد بقاو كيشوفوا في بعضيتهم. دخل ديك البوليسي قال كيس كي سباس. قالت له الي نوسون. قلت له فوالا مسيو فو مافي اكوزي فو مافي فرابي بوركو فو مافي فرابي بوركو فو مافي انسولتي. قال لي جيتي با فرابي جيتي با انسولتي انكور كلشي انكار. قلت له نو مسيو سي مون انتر موا اي فو بوركو فو مافي فرابي جو با ان اتر هومان جو با ان توريست اي فوالا فوالا ليفيدونس. دونك اي فو جامي جينيراليزي. قلت له مسيو جي 25 اون جو فواياج نو جينيراليز با. خصك تسافر خصك تشوف بزاف الحاجات باش تعرف المغاربه. المغرب تبدل وحنا شعب نقي. قلت له راه داك المغربي موسخ كاين حتى بلجيكي موسخ كاين امريكاني موسخ كاين في ميم شيتي كاين مزيان وقبح حنا راسو خرج. ديك لا فام بقات كتكتب وهيدا. جا واحد البوليسي معاها سلمت عليه بقاو كيضربوا في لامون. في الاخر شاف فيا وتاسف قال لي بون دي شوز كوم سا اريف. قلت هذا كان معكم هذا البوليسي البارح؟ لا ما كانش هذا جديد جديد. قال لك هادشي كيوقع هادشي كيوقع. قلت له كيوقع بحق ما كنوصلش حتى نضربوا حتى انسولتيو لي جون. قال له قلت له علاش ضربني؟ قال لي شوف راه كان ستريسي عليها ضربك. Donc il a qu'un stressé, il doit rester chez lui, il ne doit pas travailler, on ne frappe pas les gens. Même au Maroc, on ne fait pas ça. Il dit non, je vais au Maroc, la police qui drabe, la police qui drabe au Maroc, qui n'a pas de tawara. كاين هذه جورجونس اي جبرو شي قمر شي قتال هارب. ولكن بوليس في المغرب يقبطو كيدخلوك صافي. كاين بروكيور دي روا الحمد لله عندنا بلد القانون الحمد لله حنا مرتاحين بلادنا والمخزن مابقاش كيخلعنا المخزن معانا مزيان. نتوما دابا اللي عطيتو واحد الفكره قبيحه وانا جوفي با مطير غنهضر عليكم وغنكتب وما غنسكتشي. حنا الراس وخرج وبقات الاخرى كتكتب. في الاخر قالت لي جو سوي فريمون ديزولي هادشي اللي وقع لك وانت كاكسيبسيونيل. هذه اللي كانت معكم البارح هاد البوليسيه. قالت لي انت الوحيد المغربي اللي عنده الحق اللي شبرناهم كاملين سارقين. بالنسبه لهم كاع المغاربه اللي شبرهم سراقين غير انت باغازار اللي مزيان. انا باغازار عادو ماشي من بلجيكا يعني جاي بالمغرب. انا توريست وباقي لحد الان ما متفاهميش كيفاش مغربي توريست مغربي شاري 1500 اورو د الحوايج. يعني بالنسبه لهم المغرب بلد فقير كيسعى المغرب الشباب ديالو ما خدامينش وهادو ناس الصراحه بالنسبه لي الناس محدودين. اسمح لي دابا كنهضر على المغاربه ولكن القبيله قالوا الجيريان من شافوك. دابا كتحكي لنا في الاول عندهم واحد النظره بانما لي الجيريان شفاره ولا شنو؟ عندهم بان لي الجيريان شفاره بروفيسيونيل هما اللي كيمشيو كيعرفوا ديك العلاقه. هذه غير باش نوضحوا يعني احنا ماشي احنا اللي كنقولوها يعني كنحاولوا نشوفوا يعني الفكره اللي عند هاد البوليس هما بالنسبه لهم هنا بروكسل يعني جزائري يساوي شفار. نعم. هادشي اللي انت لاحظتو. نعم. حنا كنتاسفوا يعني هادشي خطير غادي نوليو معسبوا على بلاتي ناقشوا هاد لي بريجوجي راسيست ولكن انت تشوكيت يمكن. بيان سور لان هادشي ما عمره وقع. انا عندي الجزائريين الناس الحمد لله مدينين الناس ظريفين الناس قاريين واعيين والجزائريين راه خوتي عاجلين نفس عليهم. انا جو سوي ماروكان عرب. يعني بقات فيك واخا يعني. نورمال اي مسلم اي عربي اي افريكان غتبقى فيا وعاد انا توريست. وسحب له بان انا جاي ما جاي نحرق ولا ما جاي وانا الحمد لله بلادي ما خلتني تاخر. يلا دابا راه حنا في الكوميسيريا جبتهم لي تيكي تفاجئوا قال لك اسمح لنا. اسمح لنا ما تاخش ديجا عطيتو لا كارت فيزيت ديالي قلت له ها البروجي اللي خدام فيه اصيلا مارينا جول بروجي كبير والحمد لله الباترون ديالي ما كيقصرش معانا عطينا الفلوس عطينا الحقوق. يعني ما عمري كنفكر نجي لاوروبا. انا اوروبا كنجي نعمل لي كورس نتسواق نشوف صحابي نبدل الجو ستريس الخدمه هادشي علاش؟ لأن الحمد لله المغرب راه رجلنا. إيوا وشنو قال لك أنا ذاك من قلت له هادشي كامل؟ حاسب المغرب بلد بدائي، أن بي بريستوريك ما عندنا والو، الناس فقراء، الناس جاهلين، والصراحة ملي بقى كيهضر فتح التليفون ديالي جبرو باللغة الإسبانية، قال لي أبلاس إسبانيول بواحد أكسون يعني الصراحة ما لا علاقة له باللغة. وأنتيا؟ ملي تكلمت معاه بإسبانية بقى شوكي، قلت له اللي كيهضر معاك راه موجز في اللغة الإنجليزية وكان أستاذ اللغة الإنجليزية. بقى كيضحك يعني احتقر بان مغربي وصلنا لهذا المستوى. طيب بالنسبه لي يعني جزائري ولا مغربي؟ مغربي عربي حال يعني بدون المستوى. شفار يعني قمار جاهل حراق كنشوفو كذاب كذاب. إذن وشنو الخلاصه في هذاك الكوميساري هذاك النهار؟ دابا جبت لهم لي تيكي وشافوا هذاك الشيء وشنو؟ كلهم بقاو مصدومين. في الاخر عطاوني الحوايج ديالي وانا باش بغيت نثبت البراءه ديالي الحمد لله ملي خرج ديك البوليس كاملين اللي حضروا على لاسين
كاملين قلت لهم ها المغرب اللي تهمته هو ماشي قمار، ها هو بلي تيكي، ها هو عنده الفلوس راه 1500 الحوايج الى ديبونسي سون ارجون، وما راني ما نجيش انا ديبونسي لارجون ديالي هنايا نمشي لمطاع اخر لان ما تستاهلوش. في الاخر قالوا بقاو كيضحكوا شي ديها شي فيا وخرجت فحالي، ولكن الحمد لله اللي فرحني واللي زاد ارتاحني باني ثبت البراءه ديالي، وكنحس بانني رديت القيمه ورديت الاعتبار الجاليه المغربيه، لان حنا كنمتهمون بالسرقه وبناس قباحين، ها هما داو عبره بان ماشي كل مغربي قاتل، ولكن هما بالنسبه ليهم سافوريان ديغ هذاك الشيء زايد نقص عندهم مجرم باري انوسون سافوريان ديغ. المهم كتبقى عربي كتبقى قمر، لا حول ولا قوه الا بالله. هادشي اللي نقول دابا من رجعت للدار وشنو قررت دير؟ تزيد تمشي لهولندا ترجع للمغرب تبقى صراحة تشكي بهم؟ شنو قررت دير؟ ما لو كانت فيا شي قوة أنني نخرج صراحة دابا الشيء الواحد اللي كيدور في بالي ورجع من بلادي، لأن الحمد لله اشتاقت الأم ديالي، خوتي، صحابي، بلادي، المخزن كيعرفني تما يسلم عليك. هذا بالمناسبة اتصلت بالعائلة ديالك الوالدة باش تقول لها شنو؟ لا ما قدرتش لأن الوالدة حنونة بزاف وما وعندها فكره بشكل دائما، ملي كنت كنتصل بها كتقول لي واش ناوي تبقى تما، نقول لها الوالده وانت ما عارفاني انا ما الحمد لله ما خصنا خير في المغرب، خدام مزيان، عندي الطبيب ديالي، عندي سيكوريتي سوسيال ديالي، يعني ما خصنيش خير. كتقول لي وعندك ولدي حيت كتسمع دي بروباغوند الناس كي اوروبا، كنقول لها الوالده لا راه المغرب مزيان صراحه. دونك انت كتسنى حتى ترجع دابا للدار عاد باش تحكي لها يمكن هذاك الشيء وتكون معاها تما ما تصدمش؟ الو قلت لي هضروا معك شي ناس ولا كي درت تعرفت المراكس باش تمشي تشكي بهذا البوليس؟ تعرفت على امراكس عن طريق الاصدقاء ديالي، لان الحمد لله الاصدقاء. بقيتوا نتوما الاصدقاء تشوفوا كيفاش غادي ديروا باش تحاولوا تدافعوا على الشرف ديالك؟ طبيعه الحال، لان الصراحه انا كنشكر بزاف الاصدقاء ديالي اللي وقفوا معك سوتيان، يعني صراحه اللي كبير ما قدرش نوصفهم، كنشكرهم بزاف. بعض الاحيان كيقولوا الناس كتمشي تماك للخارج راه صحابك ما يديوهاش فيك يهربوا. بالعكس انا نقولها لك ونقولها بان الجاليه المغربيه الحمد لله ملائكه اللي هنا بالترونسبور بالاكل بالشعره بيديوك للكوميساريه يديوك للطبيب كيتصلوا عيمات شنو وقع له واحد زعما واحد سوتيان وقعت السوليداريتي بزاف بزاف. وحتى المغاربه اللي ما كنعرفهمش انا ملي كيعاودوا لهم كلشي كيجي يسلم عليا وكلشي كيدار معايا وكلشي كيقول لي غنوقفوا معاك وكلشي كيقول لي هاد العنصريه خاصها تزول، هذوك الناس عنصريين اللي ضربوك. لي صراحه كنشكر الجاليه بزاف. اي دونك هذوك صحابك قالوا لك خصنا نمشيو نشوفوا شي هيئه ولا اورغانيزاسيون تمام ولا محامي ولا ما عرفتش شنو قررتوا ديروا؟ قالوا لي بان كيعرفوا واحد الجمعيه اللي هنايا الحمد لله مشهوره وجمعيه اللي كتخدم وكتجيب الحقوق للناس المظلومين اللي كيتراسها السي رضوان بوهلال، قالوا لي نحاولوا نتصلوا به. كنت جالس واحد القهوه في كاردي ميدي مع صحابي كنتذكروا شويه، واحد الصديق قال راه السي رضوان شافوا في واحد القهوه، مشى تكلم معاه حكى له، جا السي رضوان قال له ديجا انا لي دي فراسي واتصل بي واحد السيد وعيطوا لي وجلس مع السي رضوان. صراحه استقبلني واحد استقبال حار و هادشي في القهوه غير باش في القهوه ورحب بيا باغازاغ، يعني تلاقيتو باغازاغ رحب بيا وسمع لي مزيان وعزيت عليه وقال لي انا نعمل المستحيل باش نعاونك لان هادشي ما خصوش يكون، وكنشكرو بزاف على ديك العمل اللي قام معايا. وشنو يعني غادي نوليو لمراكش السي رضوان بولا اللي راه معنا غير باش نساليو يعني في هاد لاكرونولوجي ديال الاحداث باش نمشيو حتى لجوسكوبو حتى لدابا. دونك مشيتو هضرتو مع السي رضوان بولا اللي هو المدير ديال المراكس ديريكتور ديال المراكس وقررتو انكم ترفعوا دعوه يمكن تماما. كيفاش حسيتو؟ صافا بديت شويه كتحس بالثقه في نفسك انه كاين الناس اللي يقدروا يوقفوا معاك باش صراحه ملي واش ترد الاعتبار من نفسك؟ طبيعه الحال ملي السي رضوان قرر بانه يرسل معايا واحد الممثل ديال الجمعيه فحسيت بارتياح، لان المره الثانيه ملي رجعت للكوميساريه بوحدي وعطيتهم لي تيكي تلاقوني شي ستة بهم كلشي كيغوت ما تهضر ما تغوتش ما تعملش. قلت لهم انا جبت انا كنثبت البراءه ديالي، قالوا لي اسكت وقمعوني، يعني كنت خايفه ندخل الكوميساريه لان بالنسبه لي هذاك واحد كوشمار. ملي صيفط معايا السي رضوان الممثله ديال الجمعيه فين صيفطها فين مشيتو؟ مشينا لواحد الكوميساريه ديال سان جوس. اوكي فالحمد لله هي اللي هضرات وهي اللي تكلمات وحسيت بالارتياح ف استقبلونا ودخلونا وعملنا بلانت. دابا عملتوا بلانت نعم وغادي تاخذ المجرى ديالها نعم. كتحس براسك ميو من قدمتي بلانت ولا باقي هذيك صراحه العين؟ صراحه باقي الكراهيه في الداخل ديالي وباقي الغضب وباقي ستريس وفويا عندي ارتاحنا اللي جيب اللي عطوني حقي.
ما خصني ني فلوس نقول لا ني والو، خصني حقي، حقي يرجع، الكرامه المغاربه ترجع، والشرف ديال المغاربه ترجع، والسمعه ديالنا حنا الحمد لله بلد عنده تاريخ، الدين ديالنا دين قوي ما خصوش يتساب، وعندنا عدد ديالنا، عندنا تقاليد ديالنا، حضاره ديالنا حضاره كبيره. ما غير باش نذكرك كاين السب والضرب، كاين السب والضرب نعم، والاهانه للشخص ديالك وهذيك والعائله ديالك والتقاليد ديالك والدين ديالك والبلد ديالك، وهادشي اللي بقى فيا بزاف. لان يعني صراحه نقدر الضرب نتحملوا الاهانه، لا يزب لي فيا في بلادي وفي الام ديالي. دابا غادي تبقى هنا ولا ترجع للمغرب؟ كنتسنى فارغ الصف واخا نرجع لبلادي، لان صراحه ولات كتجيني اوروبا. شحال بقى لك دابا؟ رجعنا اليوم لو لاندي 17 اكتوبر، يعني يومين ولا غتمشي؟ غدا ان شاء الله. غدا غدا ان شاء الله. يعني انت كنت كتسنى من بعد، لان وقع لك هادشي 10 اكتوبر، يعني انت كنت كتسنى غير دير الاجراءات يمكن مع المغاكس تقدم الدعوه عاد باش تمشي. صراحه انا ملي وقع لي ديكشي خفت، بغيت نهود في حالي للمغرب بلا ما نعمل والو، لان الطريقه اللي تعاملوا معايا بها طريقه قبيحه بزاف، ما يتعاملوش معها حتى مع الحيوان. على داكشي قررت بانني نمشي في حالي، كنت خايفه وكنقولها وما يجيو يعتقلوني وما يجيو يضربوني، انا غنكون عاوتاني ماشي بالسيك، كان يوقفني شي بوليسي اخر توقع نفس العمليه. كي الدراري شجعوني وقالوا لي ما تمشيش، غنوقفوا معاك، والسي رضوان حتى هو قال لي خصك تبقى، حنا نوقفوا معاك صبار، وغنتصلوا بالباترون ديالك في المغرب، وغنحاولوا نقنعوا ونحكيوا له المسائل ديالو، وان شاء الله يكون خير. سؤال اخير قبل ما ندوزوا مع السي رضوان بولا اللي راه معنا اليوم. انت من غير تهبط المغرب ما حشمانش شويه تعاود هذه القصه ديالك؟ ودابا انت كتحكي للتلفزيون وغادي يشوفوها في المغرب، وهم يعني ما كتقولش غادي نحشم شنو غادي يقولوا عليا، مشيت نحوس وضربوني ولا؟ صراحه العقليه المغربيه تبدلت، الناس ولات كتقبل هذه الافكار، وانفتحنا للعالم. ما ماشي حشمان، ماشي حشمان، ولكن حزين. انا الناس في المغرب كامله عتساندني وكامله عتوقف معايا، والحمد لله جمعيات كبيره كنعرف تما، وناس عندهم الوزن في المغرب غنتصل بهم مع سكوتشي، ولكن ضروري الحزن في قلبي. كنت نافي نرجع من بلادي، كنظن غنرتاح في المغرب، لان بلادي وخا نسمع البوليس ما غنخافش، لان البوليس غيحميني تما، هنا البوليس تعدى عليا تما يحميني. رضوان بوهلان لو ديريكتور ديال المغاكس اللي مشيت عنده وشفتو باش ياخذ ان طونك ديريكتور ديال لاسوسياسيون لو مغاكس، نذكر سي لو موفمون كونتر لو راسيزم وانتيسيميتيزم لا كزينوفوبي، سي لون دي زونسيانز اورغانيزاسيون تي راسيست، من اقدم الجمعيات اللي كتحارب العنصريه هنا في بلجيكا. هما دابا خداو اون شارج لو دوسي ديالك ومشاو قدموا لا بلانت، و اون فوا ديسكوتي افيك لو ديريكتور ديال المغاكس سي بوهلان اللي راه معنا. كومون سا فا سباسي؟ وبصفه عامه يعني هاد الفينومين ديال لي فيولونس بوليسيير هنايا في بلجيكا ولو راسيزم. وغير باش يمكن نوضح واحد النقطه، انه اليوم معنا اللي وقعت له هذه المشكله اللي تعداو عليه البوليس، ومعنا لو ديريكتور دي مغاكس اللي غادي ياخذ اون شارج الدوسي ديالو. وما جبناش شي ممثل ديال البوليس ولا ديال لو كوميتي بي اللي كيراقب العمل ديال البوليس لسبب بسيط، يعني احنا ما جيناش هنا يعني باش نحاكموا شي طرف او اخر او لا نشكوا في الشيء اللي قالوا سي عماد، وعلى عين كل كيتحمل المسؤوليه ديالو. القضيه دابا راه في المحكمه، احنا يعني خدينا هذه الفرصه انه وقع هذا الشيء سي عماد باش نحاولوا نناقشوا هاد المشكله بصفه عامه، يعني هذا هو الهدف ديالنا. يعني احنا ماشي محكمه، يعني ما احنا ماشي نقولوا هاد الطرف اللي وقع لك، يمكن راه كاين فيديوهات تصوروا تماك، عندك شهود بالمناسبه. كاين واحد الشاهد اللي كان حاضر معك لهذيك، كاينه اربعه شهود، كاينه ثلاثه تقد على عطيناهم في البلانت، وكاينه محمد اللي كان معايا هذاك بيدو تم الاعتقال ديالو اللي كان معك تعتقل. كاين خدينا واحد التيمونيج ديالو غادي نشوفوه وندوزو نتكلموا مع السي رضوان بوهلال على هذا لو فينومين ديال الفيولونس بوليسيير والقضيه الخاصه ديال السي عماد. داونا الكوميساريا، جبنا راسنا فوق الكوميساريا ما عارفين شي، ما عندك شي ما عارفين شي، راسنا فين ماشيين. المهم داو هو الاول، داو هو لو جيت انا الدخل اللي جيت جبرت السيد ما عرف والو، انا بيدي ما عرف والو، جبرته جالس عامل له لي مينوط كيدار معاه واحد الاسلوب، زعما واحد الاسلوب ماشي زعما مخزاني، اسلوب زعما قمعي واحد الدرجه زعما ما تقدرش تصورها. انا شفت ديك المدار اللي جالس فيها الزميل ديالي زعما الاخ ديالي عماد، ما تقبلتوش يعني الاسلوب اللي كيهضر معاه، الاسلوب كيفاش كيتحاور معاه، ماشي واحد الاسلوب يعني تلقم. سيد كيقول له انا توريست هنايا، كيقول له انت ماشي توريست، كيقول له انا مغربي، كيقول له انت ماشي مغربي، انت هنا جزائري. يعني كيتثبت عليه واحد الادله اللي هي ماشي في الصالح ديالو، كيتثبت عليه واحد الحجج اللي هي ما عنده حتى شي علاقه بها، وبالتالي مرس عليه واحد الاشكال ديال القمع. وبالتالي انا في واحد الساعه كنتفاجئ بانه كيضربوا
ضربوا بواحد الصفه بغيت نهضر كيقول لي انت صافي ديك الساعه مي شافني هذاك داني انا واحد المكان اخر واحد البيرو اخر بقاو كيعملوا معاه هو اللونكيت تما وانا كيعملوا معايا اللونكيت اللي زاد حرقنا وزاد اثر فينا هو المعامله ديال الدين بحكم ان كاين واحد التسامح الديني ما كاينش التسامح الديني فعلا كاين التسامح الديني كي واحد التسامح الديني في برامج ولكن في الارض الواقع ما كايناش كاين عنصريه الدين يعني هو ماشي واحد نقدر نقول لك بانه راسيزم يعني عنصري بالدرجه الاولى يعني قمه العنصريه هو اللي مرس علينا وكيبقى يقول لك بسم الله الحمد لله بواحد الطريقه استهزائيه يعني تقدر ما تتقبلهاش وحنا ما تقبلناهاش بطبيعه الحال كيفاش ما بغينا نكونوا كمغاربه كمسلمين يعني ما نتقبلوش هذا الاسلوب وهذا الحوار هذا اللي الطريقه اللي كان كيدار بها على الاسلام وعلى الدين حنايا ابدا حنا في اطار التسامح الديني ما خصناش نضربوا الطريقه هذه واخا يكون كيفاش ما بغى يكون ولكن هادشي اللي وقع يعني ما خص هادشي اللي وقع زعما راه ما كانش خصو يوقع بعد ما شفنا هاد لو تيمونياج وهاد الشهاده ديال السي محمد اللي كان معاك هذاك النهار في هذيك الحادثه المؤسفه جدا ومن بعد ما سمعنا الشهاده ديالك اللي فعلا مؤلمه انا بعدا تاسفت بزاف غادي ندوزو نتكلمو شويه مع السي رضوان بوهلال اولا غادي نبداو لو كا بارتيكولي ديال السي عماد اللي جا عندكم وانت دابا شفت لو دوسي ديالو دابور كيسون تي بروميير امبرسيون تتكلم بالدارجه ولا بالفرنسويه اللي كيريح كسبو ايوا بالفرنسويه سا سرا بلو سامبل باسكو كاين دي تيرم جوريديك كو جو بوري يوتيليزي وبالدارجه ما نعرفش نترجمهم Je voudrais d'abord dire quelque chose avant de parler des plaintes à proprement parler. Vous savez, au MRACS, on reçoit chaque semaine des dizaines de plaintes. Chaque semaine. Et le MRACS existe depuis plus de 60 ans. On a de l'expérience en matière de lutte contre le racisme. Il arrive que des gens ne soient pas victimes de racisme, mais essayent d'être malveillants et donc simulent des problèmes. Ce n'est pas le cas. De Imad. Moi, j'ai vu Imad dans un état absolument interpellant. Il se sentait humilié, et il l'a été, certainement. Il se sentait humilié, blessé, méprisé, insulté, violenté. Il communiquait sa détresse. Et j'ai acquis la certitude que sa plainte était fondée lorsque, en plus du ressenti que j'avais, j'ai pu voir qu'il a été tout de suite voir un hôpital et il a produit un certificat médical montrant très clairement qu'il venait de subir des coups et des blessures. Ils ont été actés par un médecin. Et à cela également, j'ai pu constater que s'il avait sa valise et ses vêtements, c'est parce qu'il devait partir une heure et demie plus tard à l'étranger. Et donc il avait son billet. Manifestement, il voulait partir. S'il est resté coincé en Belgique, c'est parce qu'il y a eu cette arrestation arbitraire. Donc, ça, c'est un élément très important, c'est de commencer par dire que je suis convaincu que le témoignage de Imad est un témoignage fondé. Et c'est pour cela que notre mouvement, le MRACS, a décidé de le soutenir. On le soutiendra jusqu'au bout, en respectant les voies de droit, parce qu'il y a plusieurs possibilités juridiques, j'imagine qu'on va en parler tout de suite. Il a dit quelque chose tout à l'heure qui m'a touché et j'espère que on le contredira. Ce qu'il a dit tout à l'heure, c'est que ce qui lui est arrivé l'a complètement dégoûté de la Belgique et qu'il a plus l'intention de revenir pour des raisons de tourisme. Si cela se produit, les policiers qui vous ont frappé, monsieur, sont des policiers qui auront gagné. Et ça, je ne veux pas les laisser gagner. Je veux vous montrer qu'on est dans un état de droit avec des règles qui seront respectées, nous les ferons respecter, nous vous donnerons envie de revenir dans notre pays, qui reste un très beau pays, parce que je peux vous dire que quand même la majorité des policiers sont des gens honnêtes, intègres, qui font bien leur travail. Si vous voulez, juste pour nous donner le sens, au début, comment on va parler de quelques principes généraux. Moi, je suis d'accord avec vous, tous les policiers belges sont racistes ou pas? Certainement pas. Mais ce qu'on constate, c'est que les violences policières racistes, parce qu'ici on est face à des violences policières racistes, il faut appeler les choses par le nom,
les violences policières racistes sont en Belgique se déroulent de manière cyclique. Il y a des périodes où ça va mieux, il y a des périodes où ça va moins bien. Il y a des zones de police où ça va mieux, il y a des zones de police où ça va moins bien. Ce qui est étonnant, c'est que la zone de police où c'est arrivé, donc c'est, votre incident est arrivé par des policiers molenbeekois, c'est pas une zone de police qui est connue comme une zone où les violences policières sont, sont une règle structurelle. C'est pas le cas, mais il y a des moutons noirs, il y a, enfin moutons noirs, l'expression est contestable, il y a des moutons égarés, et manifestement c'est le cas ici. Donc, des violences policières, il y en a. On sait très bien les zones où elles se trouvent. Il y a des zones à Bruxelles où on observe davantage de violences policières. Mais il y a des instruments pour pouvoir lutter contre cela. Mais nous devons d'abord sur les musulmans. Donc il y a des violences policières, l'unf le policier, ou qu'il y a des violences policières racistes, l'unf policier ou zidalium ansori. Qu'est-ce le فرق? Eh bien, des violences policières, c'est quoi? C'est très général. Et là, je veux vraiment faire de l'éducation permanente avec les téléspectateurs. Souvent, les gens pensent que les violences policières, c'est le fait d'être frappé ou insulté par la police. C'est vrai, mais ce n'est pas que cela. Les violences policières, c'est aussi le fait qu'on vous arrête sans avoir de fondement pour vous arrêter. C'est le fait qu'on vous détienne plus longtemps que ce dont on a besoin pour traiter votre dossier. C'est le fait qu'on vous refuse un verre d'eau alors que vous le demandez. C'est le fait qu'on vous intimide. Rappelez-vous, dans son cas à lui, on lui a dit « on va te tuer ». Mais vous vous rendez compte, quand vous êtes enfermé dans un commissariat à la merci des policiers, ces menaces, vous les prenez très au sérieux. Donc ce sont des menaces, ce sont des chantages. Quand on lui dit « on te met dans le cachot, ça va peut-être durer 24 heures, ça va peut-être durer une semaine jusqu'à ce que tu ailles chez le procureur du roi », c'est du chantage. Donc les violences policières, ce n'est pas seulement des coups, des insultes, c'est aussi le refus de présenter un interprète. Ici, Rimet parle très bien le français, il parle très bien l'espagnol, c'est quelqu'un de polyglotte, je ne parle pas autant de langues que lui, et j'imagine que les policiers qui l'ont agressé non plus. Mais lorsqu'une personne a besoin, pour être traité avec justice, a besoin d'un interprète, il faut pouvoir le lui prêter. Comme j'ai dit tout à l'heure, c'est le fait d'avoir de l'eau ou des choses. Donc les violences policières sont quelque chose de très très général, et il faut les prendre dans leur globalité. Et les violences policières racistes, c'est un degré au-dessus. C'est-à-dire que déjà les violences policières ne sont pas tolérées, ne sont pas acceptées, elles sont illégales, mais quand elles sont fondées en plus sur un motif de racisme, c'est-à-dire que lorsqu'un policier commet des violences policières sur votre origine, votre nationalité, votre couleur de peau, votre ethnie, votre conviction religieuse, réelle ou supposée d'ailleurs, ici c'est supposé parce qu'on considérait qu'il était algérien alors qu'en fait il est marocain. Mais je sais que pour un certain nombre de gens étroits d'esprit, un arabe c'est un arabe, peu importe les spécificités, ce qui est tout à fait idiot bien entendu. Mais bon. Donc voilà, donc, c'est encore plus grave parce que les violences policières alors reposent sur un motif abject, qui est le racisme, c'est tout à fait inacceptable et illégal. Quelque chose m'a interpellé tout à l'heure, quand il m'a dit que nous avons dit que nous avons fait croire M. Lemrax ou M. Foukfilkahoua. Vous êtes interpellé souvent quand vous allez prendre un café ou là comment ça s'est passé? C'est une anecdote, mais on va. Mais bon, vous prenez l'anecdote puisque bon, on va aller au bout de l'anecdote. Ouais. Écoutez, je suis sorti du bureau très très tard. Je crois qu'il était 21h30 quand je suis sorti du bureau. Et donc j'étais avec un ami et on a été prendre un café pour discuter d'un sujet privé. Et son ami me voit et il me saute dessus. Il me dit ah, justement, il fallait qu'on vous voit, on a quelqu'un, etc. Et alors je lui dis s'il vous plaît, il est 22h30, je suis un petit peu fatigué, je suis sorti du bureau il y a une heure. Ce que je vous propose, s'il y a un problème, venez nous voir à notre bureau. Et alors, on traitera de votre demande. Parce que vous avez des permanences pour vous. Oui, on a des permanences sociales, on a des permanences juridiques, on est vraiment là pour essayer d'aider les gens. Donc, venez demain. Mais son ami était tellement affecté de ce qui venait d'arriver à Ahmed qu'il n'a pas écouté évidemment ce que je lui ai dit. Il a été chercher Ahmed et il me l'a mis sous le nez. Et là, effectivement, j'ai vu la détresse tellement énorme que la consultation juridique a commencé à 23h autour d'un thé. Mais c'est vrai que ça arrive souvent. Ça arrive souvent, les gens ils vous interpellent oui, dans la rue. Parce que les gens nous voient agir. Je pense souvent avec
audace et courage. Je pense que je peux le dire sans arrogance, mais on n'a pas peur des fois de critiquer des institutions. Donc on le fait et on a un capital confiance très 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 grand auprès des populations victimes de racisme. Mais bon, ça, c'est pas le plus important. Alors, à part peut-être ça, ce cas particulier, généralement, là, globalement, que fait le MRAX contre les violences policières, pour lutter contre les violences policières? Qu'est-ce qu'il y a concrètement? Écoutez, ce qu'il y a, et ça je veux vraiment le dire à Ahmed, parce que je ne veux pas que ces policiers qui vous ont violenté gagnent en vous dégoûtant de notre pays qui est un beau pays. La Belgique a des institutions et des règles. Lorsqu'on est victime de violences policières, notamment racistes, il y a des choses qui sont possibles. Plusieurs éléments. On peut se plaindre auprès des services de contrôle interne. Vous savez que les policiers sont contrôlés, comme n'importe quel fonctionnaire, par des inspecteurs internes, et une plainte peut être introduite à ce niveau-là, et nous l'avons fait ce matin. Nous avons introduit ce matin même une plainte devant le service de contrôle interne. La deuxième chose, c'est une plainte devant le comité P. Le comité P, c'est quoi? C'est la police des polices. Contrairement au service de contrôle interne, le comité P, c'est un service de contrôle externe. C'est vrai que nous sommes sur le comité P, sur Khalouf Moulimbik, ou d'après les semaines, nous avons déposé une plainte à Saint-Josse, la communauté. Alors, je suis tout de Saint-Josse, on m'a fait sur Moulimbik. Oui, alors. Et les gens qui sont venus au Maghreb, donc Moulimbik ou Saint-Josse, on m'a juste dit les baladiers, on a fait le jihad à Bruxelles, les plus de 19 baladiers, mais c'est une seule région. Moulimbik, Saint-Josse, c'est un. Oui, je dis, donc, ça, c'est un problème un peu différent. Sur lequel c'est vrai que ça mérite d'être souligné. Deux remarques. La première, c'est que il est venu au MRAX le lendemain, où on a d'abord acté sa plainte, et on a pris le commissariat le plus proche du MRAX, qui est le commissariat de Saint-Josse. Et là, le MRAX se trouve à Saint-Josse. Le MRAX se situe à Saint-Josse, d'une part, et d'autre part, Ahmed nous a témoigné du fait que il était extrêmement angoissé de la police de Molenbeek. Et donc, il n'avait certainement pas envie de retourner dans un commissariat à Molenbeek. Mais c'est pour une raison de commodité. Le commissariat de Saint-Josse était le plus proche du MRAX. Ça, c'est un élément. L'autre élément, ça me donne l'occasion de le dire, c'est qu'on parlait tout à l'heure des violences policières. Je vous disais que ce n'était pas seulement des coups, c'est aussi la violence psychologique, le refus d'assistance, etc. Il y a aussi parmi les violences policières une forme que les gens sous-estiment, c'est le refus d'acter une plainte. Des fois, lorsque vous allez à la police pour acter une plainte, le policier vous dit « Ah non, c'est pas ici qu'il faut le faire. Ah non, allez dans un autre commissariat. Ah non, mais c'est pas chez nous, il faut aller au comité P. » Bref, il y a un refus de la part du commissariat d'acter une plainte, ce qui est tout à fait illégal, c'est inacceptable. Je veux rappeler qu'en Belgique, le racisme est un délit, c'est une infraction pénale. Et comme toutes les infractions, on a le droit d'aller les dénoncer à la police. Je me suis dit que c'est un délit, mais je suis dit que c'est un délit. Je me suis dit que c'est un délit. Je me suis dit que ils ont refusé l'idée. Ah, donc ils ça confirme un peu ce que disent. Que c'est pas possible de faire la plainte ici. علاش ما قالوكش كوم سا ما كوم سا انت بقيت تشوف فيهم وصافي جاوا شي اصدقاء ديالي بغاو يقنعوهم قالوا لهم نو سي با سي شي نو لان بطبيعه الحال عايزيدو مع الصديق ديالهم وعاي ما بغاوش سي فو باسكو فو فويي ici des policiers qui ne jouent pas le jeu de... enfin si je peux dire que c'est un jeu, ils ne respectent pas l'état de droit et les règles de notre état de droit. Quand un citoyen estime qu'il est victime d'une infraction, il a le droit d'en informer le procureur qui alors mène une enquête et voit si c'est fondé ou pas. Mais évidemment, vous comprenez que ici, on coupe l'herbe sous les pieds. En évitant d'acter une plainte, ça évite d'informer le procureur, ce qui est tout à fait intolérable. C'est pour ça que j'ai tenu, lorsque Ahmed est venu nous voir, j'ai tenu à le faire accompagner par l'une de mes collaboratrices pour qu'il soit soutenu et pour que le commissariat ne se permette donc pas. Donc c'est possible, il y a un cas de commissariat chez Baladia, il y a un cas de commissariat chez Baladia. Absolument, absolument. Et le comité P. Et donc, la deuxième plainte que nous avons également introduite ce matin, c'est une plainte devant le comité P. Le comité P, c'est la police des polices, c'est un service de contrôle externe, tout à fait indépendant, qui est sous la responsabilité du Parlement. Et donc, c'est aussi. Le contrôle interne de la police, deux procédures. Écoutez, vous me posez la question franchement, je vais répondre de manière franche. Il y a des fois, pas de manière générale, mais il y a des fois, des services de contrôle interne qui ne font pas leur boulot parce qu'ils veulent protéger leurs collègues. Voilà, je le dis très clairement. Et donc nous voulons, lorsque nous sommes convaincus d'un fait de violence policière, nous voulons nous donner toutes les possibilités de faire rejaillir la vérité. Donc vous avez déposé une plainte, le service de contrôle interne, il y a une...
ديال ولا. الشرطة والكوميتي بي سي لا بوليس دي بوليس هذه المراقبة الخارجية اللي كتخضع للمراقبة ديال البرلمان ديال النواب ديال الأمة. Et alors on a introduit une troisième plainte ce matin également, qui est une plainte devant le procureur du roi, parce que nous voulons le saisir directement et lui dire que toute l'autorité qui est la nôtre, toute notre expertise sur les questions de racisme qui sont la nôtre, eh bien nous disons au procureur du roi qui nous fait confiance, nous lui disons, nous sommes convaincus qu'une personne ici a été violentée et nous vous demandons de bien vouloir diligenter une enquête parce que nous sommes convaincus qu'il faut que les torts soient redressés ici. Je veux dire, c'est une forme de boutade, c'est vrai, vous êtes gâté. Vous avez trois plaintes. Je peux me permettre de continuer. Bah, encore une fois. C'est pas fini. C'est pas fini. Et je veux pouvoir les inventorier pour pouvoir informer la population sur le fait qu'il y a plusieurs possibilités. La quatrième plainte que nous avons introduite, enfin une plainte, c'est plutôt une notification si je puis dire, c'est que nous avons saisi le bourgmestre de Molenbeek. Le bourgmestre de Molenbeek... Et Char, notification. Charo, le bourgmestre de Molenbeek, c'est Philippe Mourou. Oui, ce que Rimet doit savoir, c'est que le bourgmestre de Molenbeek, et c'est notre grande chance, s'appelle Monsieur Philippe Mourou, c'est un homme progressiste qui est le père de la loi contre le racisme en Belgique. Donc c'est quelqu'un qui est extrêmement sensible à ces questions-là. Et nous avons tenu à l'en informer parce qu'en Belgique, le bourgmestre est responsable de la police locale. Et donc nous pensons qu'il est important qu'il soit au courant de ce qui s'est passé dans un commissariat de sa commune. Voilà. Après, avec la compétence et l'expertise, la sagesse qui est celle du bourgmestre, il fera ce qu'il estimera utile. Trois plaintes et une notification. Oui. Et une quatrième plainte, c'est devant l'inspection générale de la police fédérale. Bon, c'est un peu compliqué. Je comprends pourquoi on vous a envoyé vers le max. C'est un peu compliqué d'expliquer... Enfin, sauf si vous, j'ai le temps, j'ai ouais, pas le temps. Brièvement, bien sûr, brièvement. On est là pour donc, ça. On a voulu également saisir, parce qu'ici c'est la police locale, mais en Belgique il y a deux niveaux pour faire simple, il y a la police fédérale également, et nous avons voulu saisir l'inspection générale de la police fédérale, parce qu'il y a des collaborations avec les polices locales, et pour nous c'est important de les mobiliser également sur ce dossier. Donc toutes ces plaintes ont été introduites ce matin. Je sais qu'Imed doit prendre l'avion qui doit le conduire au Maroc. Il devait déjà l'avoir fait. Il a raté son avion. Et c'est d'ailleurs l'une de nos demandes. C'est qu'il soit indemnisé, pas seulement pour les coups et les blessures qu'il a reçus, pour les frais médicaux, etc., mais également pour les frais de voyage qui ont été tout à fait dépensés en vain, et également pour les jours d'incapacité de travail, parce qu'il est couvert par des jours d'incapacité de travail. Nous voulons évidemment une indemnisation globale sur cela. Donc, ce que je veux dire à Ahmed, c'est que il va reprendre l'avion, il va retourner au Maroc. Mais nous, le Brax, on reste ici, on ne part pas au Maroc, et on se battra pour toi, pour vous. On poursuivra les plaintes, ça prendra le temps que ça prendra. Je pense à l'affaire Tchakir, par exemple. C'est une affaire qui a pris près de 10 ans au Brax. C'est un citoyen qui a fait l'objet de victime, qui a été victime de violences policières racistes ici à Bruxelles. Et on a été jusqu'à la Cour européenne des droits de l'homme. Et la Cour européenne des droits de l'homme nous a donné raison. Donc nous irons jusqu'au bout. Ça veut dire, Rochelle Lecadiero, il peut prendre 10 ans ? Bien sûr. Si l'affaire n'arrive pas devant un tribunal en temps utile, s'il arrive devant un tribunal et que le tribunal lui donne tort, on nous ferons appel. Si la cour d'appel lui donne tort, nous irons en cassation. Si on n'avance pas, nous irons devant les instances internationales aussi longtemps que Rimet sera motivé. Mais je ne pourrais pas accepter que dans notre pays, il y ait des policiers qui soient des policiers voyous, qui ne font pas leur boulot comme il faut, qui font preuve de racisme, qui font preuve de violence, qui ne respectent pas leur propre loi. Parce que ce qu'il faut savoir, c'est qu'il y a une loi sur la fonction de police qui indique les conditions pour qu'un contrôle puisse se faire. Et parmi les conditions, c'est que le policier doit avoir le sentiment que vous avez commis une infraction ou que vous allez commettre une infraction. Or ici, ce n'est pas le cas. Simplement, il a un faciès arabe, il a une valise avec des beaux vêtements, il a de l'argent dans les poches. On part du principe que c'est anormal. S'il avait été américain, on aurait trouvé ça tout à fait ordinaire. Mais parce qu'il est arabe, on trouve que c'est inacceptable. Il ne peut pas acheter aux Champs-Élysées, il ne peut pas aller à Paris. C'est Erdogan. Du profilage ethnique comme ça, c'est inacceptable. C'est Bouhlal. Quel contrôle interne?
كوميتي بي سي ان كونترول اكسترن كان بروكورور دي روا يعني كان بزاف ديال لي نيفو ديال المراقبه ديال العمل ديال البوليس ورغم ذلك كان لي فيولونس بوليسيير والعنف البوليسي ومازال كيتعداو على الناس يعني سان سير ريان دافوار دي ستركتور باش دو كونترول باسكو فينالمون سان سير ريان ليكزامبل وانتوما وكان المراكس ولي زورغانيزاسيون دو ديفونس دي دروا دو لوم مالغري سا ريان ا فوتر دوك لي بوليسيير كونتينيو. Mais tout d'abord... Il y a un sentiment d'impunité ou là, qu'est-ce qui se passe? Mais tout d'abord, faisons attention, on n'est pas en train de condamner toute la police. Il y a beaucoup de policiers qui font bien leur boulot. Et moi qui suis un Scarbécois, enfin toute ma vie j'ai été Scarbécois, je peux vous dire qu'on a connu une police extrêmement problématique il y a encore 10 ans. Et avec l'évolution qu'on a ces derniers temps, notamment un chef de zone, M. Janssen, qui est un homme très volontariste, les choses sont en train de changer. Donc je ne crois pas qu'il faut dire qu'en Belgique, c'est catastrophique, la police est pourrie. Non. Mais il y a des brebis galeuses comme il y en a partout. Et c'est là où il faut pouvoir pointer les choses. Malheureusement, les gens qui sont victimes de violences policières ne portent pas assez plainte. Et donc là, je fais aussi un appel. Il faut ne jamais baisser la tête. Les gens ne portent pas assez plainte. Pourquoi ? Parce qu'ils ont peur ou parce qu'ils sont choqués, parce que c'est extrêmement choquant quand ça vous arrive. Le cas de Sirimet, qui a dit Monsieur Koumachis Haboulé. Et le deuxième cas, ils sont majoritaires, c'est les sans-papiers. Ah oui, d'accord. Les sans-papiers, الحمد لله ما ضربوش في هذا الكاد ديالك ولكن نفترض انهم ضربوا هذاك النهار ما مسكين ما عندوش الورق كيقول لي نسلك راسي ونخرج من الكوميساريه و مي بيان سور باسكو فو فو ديفيز كان ميم سافوار سو كي سباس دون لا تيت دون بيرسون كي لا با دو بابيي ايل سو دي كيل نيكزيست با juridiquement, ce qui est vrai d'une certaine manière. Elle n'existe pas. Lui, il existe. S'il meurt dans un commissariat, prenons une situation extrême, ben, il va falloir quand même expliquer comment cette personne qui a franchi les frontières, qui est arrivée en Belgique, s'est retrouvée morte en Belgique. Mais un sans-papier n'est pas censé être là. Et donc, il le sait, ça, le sans-papier. Et beaucoup de policiers le leur font rappeler qu'ils ne sont rien, entre guillemets. C'est scandaleux, mais on leur dit ça. Et donc, ils ont l'impression d'être rien du tout. Et donc, on se défoule contre eux. Et après, qu'est-ce que vous voulez faire? Qu'ils portent plainte, ils n'ont même pas de papier pour pouvoir s'identifier. Et donc, c'est extrêmement problématique. Je vais vous donner un autre exemple, qui est Sinas, qui est Koulou. Et moi, les policiers, ils frappent, ou l'Allah, c'est un msakin. والنهار كامل وما خدام وكتلقاو مع الشفره ويريسك لوغ في و ويقدر يعيش يقدر يموت وراه واحد الميتي اللي ماشي ساهل ديال البوليسي دونك يقدر يوقع مسكين ستريس وما يحس براسو يعطي الشطرشه ولا يضرب كاع ولكن لو فون ديالو راه مزيان. Écoute, on peut aussi dire qu'il y a des instituteurs et des professeurs qui sont stressés, ils peuvent donner des claques à leurs élèves, et puis demain on dira que dans les entreprises, il y a des directeurs ou des responsables de gestion humaine qui sont stressés, qui tapent leurs employés. Écoutez, c'est absolument n'importe quoi. Et c'est d'autant plus contestable de penser cela, si je peux me permettre, qu'ici, on n'est pas face à n'importe quel métier. Ce sont des policiers. Selon la loi, les policiers sont les seuls à avoir le monopole de la violence légale. Ce sont les seuls qui ont le droit de faire preuve de violence pour assurer leur public. Et c'est bien normal. Donc, il y a une responsabilité qui est une responsabilité supplémentaire. Puisque ce sont les seuls à détenir le monopole de la violence légale, ils doivent être encore plus responsables. Ce qui suppose que la police doit veiller à engager des gens valables, des gens équilibrés, de les former et de sanctionner avec une tolérance zéro à chaque fois que des dérapages sont commis. Quand tu m'as raconté que c'est ça qui défend la de violence policière ou de l'ensorier pour se faire mal, ou est-ce que tu l'as avec la police ou les représentants de la police, mais je veux que tu aies le temps. Écoutez, il y a des policiers avec lesquels on discute et avec lesquels ça se passe bien, mais vous savez, généralement, les policiers avec qui on discute, qui veulent discuter, c'est généralement des gens qui sont de bonne volonté. On a plus difficile à essayer d'atteindre les policiers problématiques, mais vous savez, je crois qu'il y a des limites à tout. La médiation, elle ne se fait pas avec des policiers violents. Des policiers violents doivent être poursuivis en justice, ils doivent être poursuivis sur un plan disciplinaire et ne plus faire partie de ce métier important. Est-ce que ça, maintenant, avec le cas qui est tourné depuis 10 ans, où on condamne la Belgique, ou avec les policiers, moi je ne connais concret d'abord, avec les policiers qui ont commis avec les violences policières, ou sont sanctionnés, ou sont accablés, là là. Vous savez ce qui s'est passé ici? Bon, blâme de trouver les détails. De manière générale, où ça arrive que des policiers, des policiers qui ont fait l'unf,
لا قانوني لا شرعي وساغيف ان دي بوليسي كيتعاقبوا وي ساغيف ساغيف كو دي بوليسي سو سانكسيوني بور لور فات فيولونس ساغيف مي ساغيف اوسي كو bien qu'on sache qu'ils aient commis des faits de violence, ils soient quand même couverts par leur hiérarchie. Donc il y a à boire, il y a à manger. C'est comme tous les aspects de la vie. Et donc c'est pour ça qu'il faut lutter, c'est pour ça qu'il faut se battre. Et on va se battre, et même je te donne la, notre parole d'honneur, on va se battre jusqu'au bout pour faire aboutir ton dossier, parce que à travers lui, c'est comme il a très bien dit, c'est l'honneur d'une minorité, c'est l'honneur des minorités d'origine étrangère, c'est l'honneur des citoyens, c'est l'honneur de notre démocratie de faire respecter nos règles de droit. دابا سي عماد غادي يمشي ياك غادي يمشي للمغرب غدا ولا بعد غدا وغاش نبقاو في اتصال comment ça va se passer. Bah oui, on garderait contact, je le tiendrai au courant des différentes étapes. Nous l'appellerons et nous l'inviterons à venir s'il doit venir de Non, قال لك ما يرجعش لبلجيكا صافي. سمعت؟ على حسب القضية ديالي رجع بحق كاتوريست نو. وما قنعكش قبيله قال لك لا خصك ترجع باش هذوك البوليس ما يحسوش بان ما راهم مربحوا. لأنهم بغاو هذاك الشيء انك باش ما ترجعش والناس بحالك ما يجيوش. صراحة دابا انا في واحد الحالة. اه جوج سردوان ما قنعكش. فواحد الحالة اللي ما نقدرش نسيطر على راسي تقدر تبدل لي فكرة ولكن دابا لحد الآن كنفكر في بلادي وصعب. دابا سردوان الناس غادي يسمعونا في المغرب غادي يخافوا يجيو دابا هنايا. نو. نو با دو تو. يقول لك أنتم بلجيكا عندكم العنف البوليسي وكتعداونا على الناس. ايوا مغاربه اذا كانوا كيسمعوا الهضره اللي كتقولوا عليهم وني غير ما نو بلو ماروك pourtant on va au Maroc on est très heureux d'aller au Maroc donc ils doivent venir en Belgique c'est un pays très agréable où il y a beaucoup de belles choses mais des accidents des incidents comme ça arrivent ça arrive partout يمكن تقول لك il faut pas généraliser ça arrive il faut pas généraliser quand ça arrive il faut pas laisser faire et donc on laissera pas faire et Bon, moi je suis conscient, je pense que je suis confiant. Il a un très bon dossier, oui. Il a très bien réagi et on fera en sorte que les choses avancent. C'est bon, Hélène, d'abord, parce que vous m'avez tendu la perche tout à l'heure. Imaginons qu'il y a un سائح بلجيكي من اصل مغربي ولا مشوا للمغرب وتعدوا عليه البوليس ديال المغرب، واش كاين شي اسوسياسيون بحالكم نتوما اللي تقدر تدافع عليه في المغرب؟ Alors là, bon, je ne connais pas de Marrakech au Maroc. Mais qu'est-ce que tu as dit? كاين كلشي في المغرب ما تخافش على راسك في المغرب ونقول تخاف على راسك في اوروبا لو ما شنو كيقال لك avoir plus peur en Europe qu'au Maroc j'ai quand même des liens avec des militants des droits de l'homme là-bas au Maroc malheureusement au Maroc la situation est encore difficile je crois qu'il faut dire les choses comme elles le sont il y a encore des actes de violence et même des actes de torture dans les services d'ordre public au Maroc mais C'est vrai qu'on entend une volonté que ça avance et que ça aille mieux. Ce que je veux dire, c'est que je crois qu'il ne faut pas stigmatiser. On ne va pas stigmatiser la Belgique, mais il ne faut pas stigmatiser le Maroc non plus. Dans tous les pays du monde, vous avez, dans les forces de l'ordre, des gens qui font mal leur boulot et qui font de l'excès de zèle par des violences ou des actes de torture. Partout, cela arrive. Même aux États-Unis. Bien sûr, aux États-Unis, ça arrive. Et en France, ça arrive. Au Danemark, ça arrive. Dans tous les pays, ça arrive. Et il faut, partout, qu'il y ait des militants des droits de l'homme qui se mobilisent. Nous sommes là pour toi, Ahmed, en Belgique. Je suis sûr qu'au Maroc, il y a également des militants. Il y en a, c'est certain. Et voilà, il faut que ça avance. Peut-être, avant de conclure, juste deux précisions. On n'a pas invité un responsable ou un représentant du comité P ou du comité de contrôle interne. Il y a plusieurs services. C'est parce qu'on n'est pas ici en train de juger l'affaire ou là de... En tout cas, en ce qui concerne Aïtiv, On a écouté le témoignage de Saïmad Zarqani, on a invité le directeur du MACS pour parler du phénomène de manière générale, mais maintenant les choses, vous avez déposé plainte, c'est à la justice de trancher, maintenant on espère que justice sera faite. Autre chose, tout à l'heure, on a parlé de la commune de Moulembek, il y a une loi qui a été faite à Moulembek, on a parlé de la police de Moulembek, parce qu'il y a une loi qui a été faite à Moulembek,
البوغماز ديال مولينبيك ولا لي زون بوليتيك ولي زي الشباب باش نقول لك يمكن راكم نسدوا فيها شويه ولا حنا اون فو با ستيغماتيزي تو لا تري بيان رابلي توت ا لور يا دي زون دو بوليس او on voit des actes de violence de manière très appuyée. Je peux en citer une, la zone de police 2000 Bruxelles. Il y a énormément de plaintes qui sont formulées à ce niveau-là. Molenbeek n'est pas connu pour une zone où les violences sont une règle générale. Mais ça arrive, et ça arrive à Etterbeek, et ça arrive à Uccle, et ça arrive à Itaincu, j'imagine, et dans d'autres régions. Bon, il faut pas être dans des schémas simplistes où on stigmatise les uns et les autres. Il faut rappeler la règle, c'est qu'on doit pouvoir être traité avec égalité, avec dignité, dans le respect de nos règles d'état de droit. C'est ça la règle, et quand des gens s'écartent de la règle, même s'ils sont policiers, ils doivent être sanctionnés. Dernier mot, c'est Bouhlal, avant qu'on conclue avec Saïma Zarqani. Comme je l'ai dit tout à l'heure, Ahmed, mon plus grand bonheur dans cette affaire, c'est que tu ne gardes pas d'amertume envers la Belgique, que tu ne gardes pas d'amertume envers la police belge et que tu as envie de revenir. Le jour où tu reviendras, pas parce que je t'aurais demandé de revenir pour un acte de procédure, mais lorsque tu reviendras pour le plaisir, là je me serais dit qu'on a gagné. Et donc j'espère que cet état d'esprit positif. De toute façon, vous allez. De toute façon, vous allez nous tenir informés de l'état d'avancement de la procédure. Nous allons essayer à chaque fois qu'on a du neuf, nous allons vous le dire à travers ce programme. Saïma Zarqani, tu vas revenir à l'Assila. Oui. Vous avez des amis qui sont dans le Chamal ou dans le Maghreb. Qu'est-ce que vous allez dire? Vous ne allez pas aller en Belgique? Non, je vais vous dire que ce qui est arrivé en Belgique, mais نهضر قبيح على بلجيكا لا لان شفت بزاف الحاجات مزيانه ما نكرش الجو اللي كيعيشوه الناس هنايا فصراحه حسيت براسي بحال انا في طنجه ولا في ازايله الناس كاينه كتحس براسك بحال في المغرب يعني وقعت لي واحد الحادثه مؤسفه ديك الحادثه صراحه ما نقدرش نتغلب عليها دابا خص الوقت كاينه بزاف الحاجات ما يتشافوا هنا وما خصني حقي وصافي نقدر نهضر على بلجيكا مزيان ما خصني حقي وانا تايق في سردوان تايق في الجمعيه ديالهم وان شاء الله كانت في العداله البلجيكيه تايق فيها بوكو با سيتي لو مو دو فان ديال السي عادل الزرقاني انا نتمنوا انكم تكونوا استفدتوا بهاد الحلقه انه خاصه كما قالها سردوان بولا توتالور هاد لي فيولونس بوليسيير ولا هاد العنف بوليسيير عنده بزاف ديال المظاهر ماشي انه يضربك او يسبك هذا هو لي فيولونس بوليسيير ميرسي ام تي في d'avoir accepté de mettre l'éclairage sur ce cas particulier et sur le débat de manière générale. Parce que je sais que c'est pas toujours évident de parler de sujets difficiles comme le sujet des violences policières racistes. Je vous remercie vraiment infiniment pour avoir nous avoir permis de sensibiliser sur cette question. Mais de rien, Sardouane, je vais encore vous donner du travail parce que les gens qui nous écoutent ou là qui nous regardent, si vous avez un problème de cet ordre-là ou là autre chose, mais en matière de racisme, vous pouvez contacter le MRAC. De toute façon, l'adresse, elle s'affiche maintenant sur vos écrans. N'hésitez pas, entre une permanence quotidienne ou là. Oui, on a des permanences sociales, des permanences juridiques. Donc, que les gens nous donnent un coup de fil au 02 209 62 50. 02 209 62 50. On leur indiquera les horaires. Libre et tassel, binawiyat al-ra'i dial ou fad al-halqa, ou la fad al-mondo, ou la fmawadi okhra. يقدر يتصل بنا عبر الإيميل اللي كيت أفيش عندكم في هذه الساعة وإلى حلقة أخرى أقول لكم إلى اللقاء